قابل صد احترام حاضرین کرام سب حضرات تشریف رکھیں، سب حضرات بیٹھ جائیں۔ آپ حضرات کو معلوم ہوگا کہ اہل سنت کے حلقوں میں اس وقت جن کو سب سے زیادہ محبت اور ذوق کے ساتھ ہر طبقہ فکر کے لوگ، چاہے علماء ہوں، چاہے کالجز یونیورسٹیوں سے تعلق رکھنے والے ہوں، بڑے ذوق اور محبت سے سنتے ہیں، میری مراد تاجدار اقلیم خطابت اہل سنت کے ماتھے کا جھومر، نابغہ اثر فاضل جلیل حضرت علامہ ڈاکٹر خادم حسین خورشید، جن کی تقریر میں سوز بھی ہے، ساز بھی ہے، گداز بھی ہے، تحقیق بھی ہے، اور قرآن پڑھنا تو ان کا اپنا ایک فن ہے۔ میں سب حضرات سے یہ گزارش کروں گا کہ آپ تین چار جگہ سے، دوستوں نے ان کے اشتہار چھاپ دیے تھے، سانگلہ ہل بھی اور بھی جگہوں پر، انہوں نے بڑی شفقت فرماتے ہوئے، ہم نے اپنے پروگرام کو شارٹ کر کے چونکہ انہوں نے جانا تھا، تو میں ان سے یہ گزارش کروں گا کہ ہماری محفل ایک بجے تک جاتی تھی، آپ کی خاطر ہم نے نعت خوان بھی شارٹ کر دیا، خطیب کو بھی شارٹ کر دیا، اب آپ نے کم از کم ڈیڑھ گھنٹہ خطاب کرنا ہے، اور آپ اہل سنت جو تشریف فرما ہیں، آپ نے مردوں کی طرح نہیں سننا، بلکہ آپ نے سننے کا حق ادا کرنا ہے اور انہوں نے سنانے کا حق ادا کرنا ہے۔ کس پیکر جمیل کی آمد چمن میں ہے کہ شرمندہ مہتاب سورج گہن میں ہے۔ اب آپ کے سامنے تشریف لاتے ہیں حضرت علامہ ڈاکٹر خادم حسین خورشید الازہری، جو جدید و قدیم علوم کے ماہر اور پورے پاکستان میں جن کی خطابت کے اس وقت طوطی بول رہا ہے، سماعت فرمائیے، اور ایسے مردوں کی طرح نہیں بلکہ پتہ چلنا چاہیے کہ یہ چشتیوں کا مجمع ہے، اہل ذوق کا مجمع ہے، اور قوالی سننے والے چشتی صابریوں کا مجمع ہے۔ نعرہ لگائیں قادری صاحب۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین وعلى الملائكة المقربين وعلى عباد الله الصالحين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين. قال الله تبارك وتعالى: ما كان محمد أبا أحد من رجالكم ولكن
ولكن رسول الله وخاتم النبيين. صدق الله مولانا العظيم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمة الله. الله جل مجده الكريم دي حمد و ثنا حضور سراپا نور امام الانبیاء شفیع روز جزا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وبارک وسلم آپ دی بارگاہ ناز وچ بے حد و حساب درود و سلام. اللہ کریم دے حضور دعا ہے رب ذل جلال اج دی حسین سالانہ پروقار پاکیزہ بزم قبول و منظور فرمائے. اس پاکیزہ اور حسین بزم دے صدقے خالق کائنات استاذ الاساتذہ امام المدرسین آبرو ملت اسلامیہ حضرت علامہ یار محمد بندی علوی علیہ الرحمہ آپ دے درجات وچ بلندی عطا فرمائے. اس پاکیزہ اور حسین بزم دے صدقے استاذ العلماء نازش ملت اسلامیہ حضرت علامہ محمد عبدالحق صاحب دامت برکات و ملالیہ آپ نو عمر خضر صحت و تندرستی والی نصیب فرمائے اور آپ دے صدقے جمی مسلمانانوں خالق کائنات صحت اور سلامتی والی ساڈے اکابرین سب نو خالق کائنات حسین اور پاکیزہ زندگی نصیب فرمائے. اس پاکیزہ بزم دے صدقے رب ذوالجلال اسلام نو غلبہ آل سنت نو اتحاد پاکستان نو عزت کامرانی امن و استحکام افواج پاکستان نو ہر دہشت گرد سیاسی مذہبی اندرونی بیرونی دے مقابلے وچ فتح نصرت کامرانی نصیب فرمائے. رب ذوالجلال اس جامعہ نو بے پناہ برکات مؤمنین منتظمین نو قدم قدم تے خیر عطا فرمائے. حضرت علامہ مولانا مظہر الحق صاحب خطیب ملت اسلامیہ فاضل ذیشان حضرت علامہ محمد ظفر الحق صاحب صاحبزادہ ڈاکٹر انوار الحق صاحب دیگر صاحبزادگان علماء اسٹیج تے جلوہ گر مہمانان عزیز وقار خالق کائنات تمام علماء اور مشائخ اہل سنت دا سایہ دراز فرمائے. اس حسین مرکز اندر یقیناً میرے واسطے بہت بڑا اعزاز اس دھرتی دا ایک ایک ذرہ یقیناً ہر اہل سنت دے عالم لئی اور ان علماء وچوں میرے جے چوکیدار لئی بہت بڑی عزت اور عظمت دا مقام رکھدا ہے. اس ادارے نو خالق کے کائنات بے پناہ برکات اور پڑھن والے طلباء اور پڑھان والے اساتذہ نو ہمیشہ نصیب فرمائے. تھوڑا جہا ہولی ہولی آمین آکھنا ہے تاکہ آواز باہر نہیں جانی چاہی دی. گرامی قدر بزرگو خالق کائنات دا بے پناہ کرم او دا فضل او دا احسان جس نے سانو اسلام جیسا عالمگیر مذہب عطا فرمایا اے حسین اور جامع اور کامل دین اے دے دامن وچ بے پناہ
مسالک، لا تعداد فرقے، انگنت فرقیاں، بے شمار جماعتاں اور بے حساب تنظیماں موجود نے، لیکن سب تو سچا سچا اور سب تو اچا عقیدہ اور نظریہ اللہ نے قرآن و حدیث دی خوشبو والا اہل سنت و جماعت عطا فرمایا. اس تو بھی ہولیا کھوتے تو اڈا حق بن دے. گرامی قدر بزرگو، اللہ کریم نے خاص کرم اور فضل فرمایا اہل سنت دی حسین تعلیمات اور عقائد و نظریات دا تعلق جس طرح قرآن و حدیث دی عالمگیر مقدس خوشبو نالے، او دا اظہار بھی وقتاً فوقتاً اس کائنات وچ لوگ کھڑے ہوئے پھلاں طرح عموماً دنیا ویکھ دیئے. کیونکہ جڑے باغ وچ پھل حسین ہوئے اتھوں بو نہیں آندی، خوشبو آندی. تھوڑا جہا ہولی بولو. اتھوں نفرتاں دی بدبو نہیں. گلشن چنگا ہوئے تے پھر کھڑے ہوئے پھلاں دی چمبیلی گلاب انہاں دی مختلف ہواواں اور فضاواں نال او حسین خوشبواں نال علاقے مہک دے نے. اے او دا خاص کرم، اے او دا فضل ہے. تسی ویکھو اس معاشرے اندر نفرتاں دی بدبو، کتے جہالت دی بدبو، کتے قتل و غارت دی بدبو، کتے وحشت اور بربریت دی بدبو، کتے انسانیت دے قتل عام دی بدبو، کتے توحید دے نام تے قتل و غارت، کتے لسانیت دے نام تے قتل و غارت، کتے مذہب دے نام تے قتل و غارت. سکولز، کالجز، یونیورسٹیز، ہاسپیٹل، حتیٰ کہ مسافراں نو بساں تو اتار کے مار کے نعرہ تکبیر لگاون دا عجیب مذاق اسلام نال. اللہ سے کرے دور تو تعلیم بھی فتنہ، املاک بھی، جائیداد بھی، جاگیر بھی فتنہ، نہ حق کے لیے اٹھے تو شمشیر بھی فتنہ، شمشیر ہی کیا نعرہ تکبیر بھی فتنہ. ہر طرف بدبو بکھیرن دے، غلاظت اور گندگی بکھیرن دی منصوبہ بندی عالم کفر ولوں مدت ہائے دراز تو جاری ہے. شرار ابو لہبی نال چراغ مصطفی مدت تو ٹکر رہے ہیں. شرار ابو لہبی ابھردا ضرور ہے، لیکن چراغ مصطفی قیامت تک بجھ نہیں سکدا. اس تو بھی ہولی آکھنی ہے سبحان اللہ. کیونکہ اے چراغ بجھنا نہیں، لیظہرہ علی الدین کلہ، انہیں عام ہونے، انہیں بکھرنے، ایدیاں خوشبوواں نے زمانے نو مہکانے. او اسلامی مراکز اور عالمگیر فکر دے حامل اکابرین، صوفیاء، کاملین، عارفین بہت دور افتادہ ایریا وچ بیٹھ کے جماعتاں، تنظیماں، این جی اوز، ادارے اور حکومتاں دی سرپرستی تو بغیر تنے تنہا او چراغ جلا کے بیٹھے نے. کیونکہ او دی چراغ دے بطن اندر خوراک منگلا تربیلا واشنگٹن آکسفورڈ تو نہیں، گنبد خضرہ تو فراہم ہو رہی ہے. بیمار بندے نو بالکل عام معافی ہے سبحان اللہ، تو انہوں استثناء ہے. جتی چور نو بھی استثناء ہے. جیڑا بندے تے تھکاوٹ تاری ہے انہوں بھی استثناء ہے. عمران زرداری اور نواز دا جڑا مالشیا بن کے بیٹھے انہوں مکمل استثناء ہے. مدینے والے دن نوکر نو استثناء نہیں. او ذرا محبت نال بولے سبحان اللہ. سنی جدو بول دے قسم رب دی، پھر ہر درندہ اور ہر وحشتناک پرندہ اپنی اپنی بلاں تے اپنے اپنے مقام ال گھسن دی کوشش کردے نے. کیونکہ انہاں نوں پتہ ہے ہن بولن لگ پے تے انہیں پھانسی دے پھندے تے ممتاز قادری بن کے بھی بولنا ہے. ایک گل میں تہاڈی خدمت وچ عرض کر دیاں، سنیو، تسا صرف بول دے رہا کرو، پھر اسا کسے میدان وچ ڈول دے نہیں. ایک سرکار دا کرم ہے، صرف تھانوں پتہ ہوے تسا نال ہو، کیونکہ تہاڈا پتہ نہیں لگدا نا.
ملتان تو پرے دی گل کر رہے ہیں, لاہور تو بھی پرے دی. تہاڈا پتہ نہیں لگدا کسے ویلے پیپسی تے وک جاندے ہو, کسے ویلے کوک تے وک جاندے ہو, تہاڈی گل نہیں کر رہا. کسے ویلے ٹکے کباباں دی پلیٹ تے وک جاندے ہو, کسے ویلے گندی نالی تے ووٹ تے گیس دے میٹر تے ووٹ, بجلی دے کھمبے تے ووٹ. جدو تساں حضور دی عزت تے عظمت تے ووٹ دینے شروع کر دیتے, پھر ویکھ لینا اس معاشرے اور سوسائٹی وچ گلشن کیویں مہک دینا. صرف بدقسمتی یہ کہ سانو اپنی ویلیو دا نہیں پتا. جدو تو اپنی ویلیو دا پتا لگ گیا تو پھر انشاءاللہ تواڈے بیٹی بہن ماں دی آغوش وچ کھیڈن والا پتر ہر بچہ غازی ممتاز قادری بن کے میدان وچ کھڑا ہوئے گا. یہ وحشت اور بربریت دا ماحول انہوں بناون دی کوشش کیتی جا رہی ہے. یہ دے واسطے کروڑاں ارباں خرباں دی انویسٹمنٹ ہو چکی ہے. لادینی قوتاں مسلسل پرموٹ کر رہی ہیں, الیکٹرانک میڈیا, سوشل میڈیا, پرنٹ میڈیا اس قدر زہر اگل رہے ہیں کہ تواڈے میرے وہم و گمان وچ بھی نہیں. اور میں اللہ دی عزت و کبریائی دی قسم ہے, ڈاکٹر, انجینئر, فلاسفر, دنیا دے بے شمار شعبہ جات نال تعلق رکھن والے اس لا دینیت دے طوفان دا مقابلہ کرن دے قابل نہیں. جس معاشرے اندر اے ون گریڈ دا وکیل 10-10 کروڑ فیس لین والا لا منسٹر, وزارت داخلہ دے قلمدان سنبھالن والا بندہ سورت کوثر نہ پڑھ سکے, پاکستان دی بہت بڑی ایجنسی دا ڈائریکٹر وزارت داخلہ دے قلمدان تے بیٹھن والا 3 واری ٹرائی کرے سورہ اخلاص نہ پڑھ سکے, او نہیں روک سکدا. تیرے ملک دا سابق وزیر تعلیم جنوں پوچھا جاوے قرآن دے سورتاں سپارے کتنے, تو آکھے 35-40 دے راؤنڈ اباؤٹ نے, او مقابلہ نہیں کر سکدا. جنوں آکھو آیت الکرسی سنا تو سورہ اخلاص سناوے, او مقابلہ نہیں کر سکدا. طوفان بدتمیزی اپنے عروج دے وے, بے حیائی, فاشی, اریانی دا طوفان ایس ویلے سراں تے بادل دی طرح منڈلا رہے ہیں. لیکن وجہ کی ہے, ایک کمزور جے ملک جس ملک دا سربراہ اکامہ جی گندی چیز نال وابستہ ہو کے اپنی ویلیو تو بھی بیچارہ بے خبر ہو گئی, جس ملک دے سربراہ اکامہ ہولڈر ہوئے دوسرے ممالک دے, مطلب خالص مالشیے, اور مالشیے بھی انہاں دے جڑے ٹرمپ دے مالشیے, او بیچارے اس طوفان نو نہیں روک سکدے. اس طوفان نو اج بھی روک رہے ہیں تے رب کعبہ دی قسم ہے علامہ عبدالحق بندیالوی دا شاگرد روک رہے ہیں. صرف غیرت مند بندہ سبحان اللہ کے باقی منہ تلے رکھو. توجہ ہے کہ نہیں؟ یہ طوفان, یہ علامہ ظفر الحق دا کچھ نہیں بگڑنا, علامہ مظہر الحق دا کچھ نہیں بگڑنا. تو دس کہ تیرا پتر تیرے گھر دا فرد اگر لا دینیت دا شکار ہوئے تے دس پھر تیرے جیون دا کی فائدہ تے زندگی دا کی فائدہ. یہ طوفان اس قدر تیز ہے, یہ نو روکنا صرف ٹٹی چٹائی تے بہ کے محمد دا دین پڑھن والا طالب علم روک سکدا ہے. شریف آدمی سبحان اللہ کہ بس جیڑا رکھی سکھی روٹی کھا کے قسم رب دی کوئی تقاضا نہیں کردا. کدے ویکھی مسجد دا امام ہڑتال کر کے کھڑا ہوئے کہ میں نماز نہیں پڑھانی, مسجد دا دروازہ بر وقت نہیں کھولنا. اس کائنات دے سارے وزیر تیرے پاکستان دے, میں وزیر, منشیر, ایم پی, ایم این اے, رب دی عزت دی قسم ہے تیری مسجد دی مؤذن دی گندی جتی تو وار کے سٹ دے. ناراض ہو گئے ہو؟ میں تو انہوں پہلے عرض کیتے, صرف غیرت مند بندہ سبحان اللہ کے باقی منہ تلے رکھو. میں اپنی گفتگو دا جس حوالے نال آغاز کیتا ہے, میں نے امید ہے کہ اللہ کرے گا تیرے دماغ وچ اتر جائے گی. لیکن اس تو پہلے کہ طوفان آوے, اس تو پہلے تھوڑا جا اپنے آپ نو تیار کر لو ذہنی طور تے, فکری طور تے. مینوں پتہ ہے برگر فیمری اور الیٹ کلاس وچ کوئی نہیں بیٹھے, سارے وہ بیٹھے ہو جنہاں دے بزرگاں نو تہجد دی جاگ لگی ہے. ایک واری پھر بولو, جنہاں دی اماں دی لوریاں وچ محمد عربی دے درود و سلام دا نغمہ اونچی بولو. اس واسطے میں عرض کر رہے ہیں اے مراکز
تیری توجہ دے منتظر نے عالم کفر دی خواہش ہے کہ اے مراکز کسی طرح دم توڑن، اے مراکز تو توجہ ہٹائی جائے، بے شمار بیماریاں بڑے بڑے عجیب عجیب لباس پا کے آ رہی ہیں، جڑیاں بیماریاں جڑے طوفان نال تینوں اٹیچ کرنا چاہ رہے ہیں لوگ، ایک دور آئی بیماری وی سی آر تک محدود آئی کہ شریف آدمی نوجوان پتر پیو دادا گلی دے بزرگاں تو چوری چوری وی سی آر دوجے علاقے چ لے آندا کہ اس محلے والا او بھی نہیں سی دیندا، پھر طوفان سی ڈی پلیئر دی صورت چ آیا، ہن اے بے حیائی اور فحاشی اریانی موبائل کمیونیکیشن دے ذریعے ڈائریکٹ تیری نسل دے سینے تے سٹ مار رہی ہے، دماغ نو متاثر کر رہی ہے، اس سارے طوفان دا مقابلہ ایسی ٹوٹی چٹائی تے بیٹھن والے محمد دے دین دے چوکی دار کرن گے۔ آو ایسے مراکز نو مضبوط کرو، ایسے اداریاں نو مضبوط کرو، بالخصوص ایسے ادارے جو بڑے شہراں تو سینکڑوں میل دور دور افتادہ ایریے اندر چراغ مصطفی جلان وچ مصروف نے۔ اللہ کرے مؤمنین منتظمین اور طلباء اور اساتذہ قیامت تک انہاں دی عزت برکتاں ہمیشہ رب کائنات نصیب فرمائے۔ گرامی قدر بزرگوں، عالم کفر نے بہت زیادہ تحقیق اور جستجو کر کے اے دے حوالے نال غور و خوش کیتا آخر کیڑی چیز ہے کہ اسلام دا مقابلہ کرن لئی او ہتھیار استعمال کیتا جائے۔ انہاں کہ انہاں دے گھر ساڑو، بچے مارو، معیشت تباہ کرو، انہاں تے کوئی اثر نہیں ہوندا۔ کیوں؟ انہاں دا رب تے یقین بڑا ہے، مسلماناں دا رب تے یقین بڑا ہے، گھر سڑے گا ہور دے گا، بچہ مرے گا ہور دے گا، نسل کٹے گی ہور دے گا، اے بڑا یقین رکھدے نے۔ انہاں کہ پھر کیڑا طریقہ جے نال اساں مسلماناں نوں نشانہ بنا کے انہاں نوں پست کریے؟ عالم کفر ایک نتیجے تے پہنچے نا کہ ایک ہی حل لے، انہ دے دل چو عشق محمدی دی جڑی او خوشبو ہے نا اونوں کسے طرح کٹ دیو۔ روح محمد جدو کٹ دیو گے پھر قوم ختم، پھر قوم دا وجود ختم، پھر اے جدو انہ نے سازش کیتی، سازش تے مدت ہے دراز تو ہے، لیکن ہر دور دے حکیمہ نے تشخیص تو بعد او دا علاج بھی کڈیا، تے اس صدی دا تشخیص کرن والا سب تو بڑا حکیم اور دانا حکیم الامت علامہ ڈاکٹر اقبال، انہیں آکھیا لوگو فکر عرب کو دے کے فرنگی تخیلات اسلام کو حجاز و یمن سے نکال دو، یہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو۔ اے او روح محمد ہے جڑی نکالن دی منصوبہ بندی سی۔ اقبال نے جدو اس روح محمدی نو لوگاں دے وجود ہی چوں یورپ امریکہ دے گھٹیا انداز نال نکالن دی منصوبہ بندی ویکھی تے پھر رو رو کے آکھیا شیرازا ہوا ملت مرحوم کا ابتر، اب تو کی بتا تیرا مسلمان کدھر جائے، وہ لذت آشوب نہیں بحر عرب میں پوشیدہ جو ہے مجھ میں، وہ طوفان کدھر جائے، اس راز کو اب فاش کرے روح محمد، آیات الہی کا نگہبان کدھر جائے۔ لیکن اور روح محمدی اس قوم دے دل چ نکل نہیں سکدی، کیوں؟ اس روح محمدی لئی لوگاں نے اپنا خون دے کے اینو مضبوط بڑا کیتا، تندرست و توانا، اور انہاں توانائی دیون والے لوگاں وچ ابو بکر صدیق دا سرمایہ تے اخلاص تے تیری سبحان اللہ بھی تھوڑی جی نال شامل ہو سکدی ہے، حضرت عمر دی خیرت حمیت جذبہ، عثمان غنی دا حیات دولت، مولا علی دی خیرت شجاعت طاقت، حسنین کریمین دا مقدس خون، صحابہ دا اخلاص، اولیاء دی محنت، اتنی اعلی قسم رب دی ڈھیر سارے ہزاراں کتے بلے بھونک دے مر جان کے محمد دے دین دا جھنڈا ہمیشہ اونچا رہے گا۔ یہ دے لئی بہت ساریاں قربانیاں نے، یہ دے واسطے ہزاراں لوگاں نے اپنی جاناں دے نذرانے پیش کیتے نے، اور بدنصیب او قوم جڑی ہر دور وچ مال دولت اقتدار حکومت دی رسیا ہوئے، خوش نصیب او ماں جڑی اپنے بچے نو محمد دے دین لئی لوری دے وے۔
ਇਸ ਲਈ ਮਦਾਰਿਸ ਨਾਲ ਸਰਪ੍ਰਸਤੀ ਕਰਨ ਵਾਲੇ ਹੋ, ਮਦਾਰਿਸ ਵਿੱਚ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਹੋ, ਮਦਾਰਿਸ ਦੀਆਂ ਟੁੱਟੀਆਂ ਚਟਾਈਆਂ ਤੇ ਬਹਿ ਕੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਦੀਨ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲੇ ਹੋ। ਕਸਮ ਹੈ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ, ਵਕਤ ਦਾ ਜਗੀਰਦਾਰ, ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਵਡੇਰਾ, ਹਕੂਮਤ ਦਾ ਸਰਬਰਾ, ਉਹਦੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਵਿੱਚ ਨਾਚਣ ਤੇ ਗਾਵਣ ਵਾਲੇ ਦਾ ਇਤਰਾਮ ਹੈ ਤੇ ਸ਼ੁਕਰ ਕਰ ਕਿ ਉਹਦੇ ਹਾਂ ਦੁਨੀਆਦਾਰਾਂ ਦਾ ਹਯਾਤ ਇਤਰਾਮ ਹੈ, ਤੇਰਾ ਇਤਰਾਮ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਦੇ ਹਾਂ ਕਿਤਨਾ ਉੱਚਾ ਹੈ, ਮਲਾਇਕਾ ਦੇ ਹਾਂ ਕਿਤਨਾ ਆਲਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੀਏ ਜਿਹੜੇ ਐਸੀ ਪਾਕੀਜ਼ਾ ਮਹਾਫਿਲ ਵਿੱਚ ਬੈਠਣਾ ਤੇ ਸੁਣਨ ਸੁਣਾਉਣ ਦੀ ਸਾਦਤ ਨਸੀਬ ਹੁੰਦੀ ਹੈ। ਆਪਣੀ ਨਸਲ ਦੀ ਖਾਲਿਸ ਤਰਬੀਅਤ ਦੀਨੇ ਮਤੀਨ ਲਈ ਕਰਨਾ, ਯਾਦ ਰੱਖੋ ਇਹ ਅੱਜ ਦਾ ਦਰਸ ਹੈ। ਆਪਣੀ ਨਸਲ ਨੂੰ ਖਾਲਿਸ ਤਨ ਦੀਨ ਲਈ, ਤਜਾਰਤ ਲਈ ਨਹੀਂ, ਬਿਜ਼ਨਸ ਲਈ ਨਹੀਂ, ਖਾਲਿਸ ਤਨ ਦੀਨ ਲਈ ਪਾਲਣਾ, ਇਹ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੀ ਮਹਬੂਬ ਅਦਾ ਤੇ ਕਰੀਮ ਦੀ ਆਲਮਗੀਰ ਸੁਨਨਤ ਹੈ। ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ? ਨਸਲ ਦੀ ਤਰਬੀਅਤ ਕਾਹਦੇ ਲਈ? ਦੀਨ ਲਈ। ਬੋਲੋ ਕਾਹਦੇ ਲਈ? ਬਾਹਰ ਵਾਲੇ ਬੰਦੇ ਵੀ ਬੋਲੋ ਕਾਹਦੇ ਲਈ? ਮਾਸ਼ਾ ਅੱਲਾ ਸਾਰੇ ਬੋਲ ਰਹੇ ਹੋ, ਕਾਹਦੇ ਲਈ? ਦੀਨ ਲਈ, ਦੀਨ ਲਈ, ਨਸਲ ਦੀ ਤਰਬੀਅਤ ਦੀਨ ਲਈ। ਇਹ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਲਈ ਕਰੇ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਾਜ਼ੀ ਨਿੱਕਾ। ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਕਰਨਾ ਰਸੂਲੁੱਲਾ ਦਾ ਮਹਬੂਬ ਅਮਲ, ਤੌਹੀਦ ਲਈ, ਰਿਸਾਲਤ ਲਈ ਤਰਬੀਅਤ ਕਰਨਾ ਹਜ਼ੂਰ ਦਾ ਮਹਬੂਬ ਅਮਲ। ਫਿਰ ਬੋਲ, ਜਿਹੜੀ ਨਸਲ ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਪਾਉਂਦੀ ਏ ਉਹ ਅੱਬੇ ਦੀ ਅੱਖ ਚ ਅੱਖ ਪਾ ਕੇ ਨਹੀਂ ਬੋਲਦੀ। ਬਿਮਾਰ ਬੰਦੇ ਨੂੰ ਮਾਫੀ ਏ। ਜਿਹੜਾ ਬੱਚਾ ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਪਾਉਂਦਾ ਹੈ ਉਹ ਫਿਰ ਅੰਮਾ ਦੇ ਅੱਗੋਂ ਅੱਖਾਂ ਨਹੀਂ ਕੱਢਦਾ। ਜਿਹੜਾ ਬੇਟਾ ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਪਾ ਕੇ ਮੈਦਾਨ ਅਮਲ ਚ ਉਤਰਦਾ ਨਾ, ਉਹਦੇ ਅੱਗੋਂ ਮਾਂ ਪਿਓ ਹੌਲੀ ਹੌਲੀ ਨਹੀਂ ਬੋਲਦੇ ਕਿ ਇੰਜੀਨੀਅਰ ਡਾਕਟਰ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ ਜਾਏ। ਜਦੋਂ ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਪਾਵਣ ਵਾਲਾ ਬੱਚੇ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਂ ਬਾਪ ਆਉਂਦੇ ਨਾ, ਤਾਂ ਫਿਰ ਬੱਚਾ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਦਾ ਹੈ ਮੇਰੀ ਅੱਖ ਤੱਲੇ ਰਵੇ, ਕਿਤੇ ਅੰਮਾ ਬਾਬਾ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋਵੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਕਰੀਏ, ਆਲਮ ਕੁਫਰ ਆਪਣੀ ਮੌਤ ਖੁਦ ਬਖੁਦ ਮਰ ਜਾਏਗਾ। ਤੇ ਜਦੋਂ ਦੀਨ ਲਈ ਤਰਬੀਅਤ ਕਰਾਂਗੇ ਫਿਰ ਸਭ ਕੁਛ ਹੋਏਗਾ। ਫਿਰ ਇਹ ਵਜ਼ਾਰਤਾਂ, ਇਹ ਮੁਸ਼ਾਵਰਤਾਂ, ਇਹ ਅਹੁਦੇ ਬਹੁਤ ਨਿੱਕੀ ਚੀਜ਼ਾਂ ਨੇ, ਨਿੱਕੀਆਂ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਗੁਲਾਮ ਗਿਆ ਸਫੀਰ ਦੀ ਸੂਰਤ ਅੰਦਰ, ਆਲਮ ਕੁਫਰ ਦੇ ਲੋਕ ਆਖਿਆ ਐਸਾ ਮਾਹੌਲ ਬਣਾਓ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੇ ਸਫੀਰ ਦੀ ਤਬੀਅਤ ਅਜੀਬ ਹੋ ਜਾਏ। ਲੇਕਿਨ ਜਦੋਂ ਗਿਆ ਨਾ ਕਰੀਮ ਅਕਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਗੁਲਾਮ, ਉਹਨੇ ਨਾ ਖੱਬੇ ਵੇਖਿਆ, ਨਾ ਗਾਓ ਵੇਖੇ, ਨਾ ਤਕੀਏ ਵੇਖੇ, ਨਾ ਗਲੀਚੇ ਵੇਖੇ। ਰੋਟੀ ਖਾਂਦਿਆਂ ਟੁਕੜਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਡਿੱਗਿਆ ਤੇ ਸਾਫ ਕਰਕੇ ਮੂੰਹ ਚ ਪਾਇਆ, ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਯੇ ਕਿਆ, ਕੁਛ ਟਿਕੇਟਸ ਹੋਤੇ ਹੈ, ਸਟੇਟਸ ਹੋਤਾ ਹੈ, ਉਹਨੇ ਕਿਹਾ ਭਾੜ ਜਾ ਤੇਰਾ ਟਿਕੇਟਸ। ਰੋਂਦਾ ਇਹੋ ਜਿਹੇ ਟਿਕੇਟਸ ਤੇ ਐਸੇ ਸਟੇਟਸ ਨੂੰ, ਕਿਆ ਤੇਰੇ ਘਟੀਆ ਸਟੇਟਸ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੀ ਸੁਨਨਤ ਨੂੰ ਕੰਡ ਕਰ ਦਿਆ? ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ। ਜਦੋਂ ਰਸੂਲੁੱਲਾ ਦੀ ਤਰਬੀਅਤ ਔਰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਗੁਲਾਮੀ ਦਾ ਅਸਰ ਆਉਂਦਾ ਹੈ, ਫਿਰ ਮਾਂ ਆਪਣੇ ਇਕਲੌਤੇ ਪੁੱਤਰ ਦੇ ਮਈਅਤ ਤੇ ਆਵੇ ਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਚਾਦਰ ਨਾਲ ਆਪਣਾ ਵਜੂਦ ਲਪੇਟ ਕੇ ਆਪਣੇ ਮੂੰਹ ਤੇ ਪਰਦਾ ਕਰਕੇ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦੀ ਹੈ ਤੇ ਲੋਕ ਹੈਰਾਨ ਹੁੰਦੇ ਨੇ, ਇਕਲੌਤਾ ਪੁੱਤਰ, ਜੰਗ ਚ ਕਟਿਆ ਪੁੱਤਰ, ਵਿਖਰਿਆ ਵਜੂਦ ਤੇ ਮਾਂ, ਨਾ ਬਾਲ ਖੋਲੇ, ਨਾ ਵਾਵੇਲਾ, ਨਾ ਰੋਲਾ, ਨਾ ਵਹਿਣ, ਇਤਨਾ ਪੱਕ ਪਰਦਾ। ਤੇ ਮਾਂ ਫਿਰ ਆਂਦੀ ਹੈ, ਪੁੱਤਰੋ ਮੁਹੰਮਦ ਅਰਬੀ ਦੀ ਪਾਕੀਜ਼ਾ ਤਰਬੀਅਤ ਦਾ ਅਸਰ ਹੈ, ਮੈਂ ਪੁੱਤਰ ਮਰਵਾਇਆ ਹੈ, ਪੁੱਤਰ ਮੇਰਾ ਮਰੇ, ਮੇਰੀ ਗੈਰਤ ਹਮੀਅਤ ਤੇ ਦੀਨ ਤੇ ਨਹੀਂ ਮਰਿਆ ਨਾ। ਇਹ ਸਦਾ ਐਸੀਆਂ ਟੁੱਟੀਆਂ ਚਟਾਈਆਂ ਤੋਂ ਉੱਠੇਗੀ, ਨਿਕਲ ਕੇ ਸਹਰਾ ਸੇ ਜਿਸਨੇ ਰੋਮਾ ਕੀ ਸਲਤਨਤ ਕੋ ਉਲਟ ਦਿਆ ਥਾ, ਸੁਨਾ ਹੈ ਕੁਦਸੀਓਂ ਸੇ ਮੈਨੇ ਵੋ ਸ਼ੇਰ ਫਿਰ ਹੋਸ਼ਿਆਰ ਹੋਗਾ। ਨਗਮ ਹੁਸੈਨੀ, ਸਦਾ ਹੁਸੈਨੀ, ਕਸਮ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ, ਅੱਜ ਮਾਵਾਂ ਦੀਆਂ ਝੋਲੀਆਂ ਵਿੱਚ ਖਿੜੇ ਹੋਏ ਫੁੱਲਾਂ ਨੂੰ ਬੁਲਾ ਬੁਲਾ ਕੇ ਕਹਿ ਰਹੀਏ, ਕੋਈ ਨਾਨੇ ਦੇ ਦੀਨ ਲਈ ਪੱਲਣ ਵਾਲਾ ਵੀ ਹੈ? ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਦੀਨ ਨਾਲ ਧੜਕਣ ਵਾਲਾ ਵੀ ਹੈ? ਹਜ਼ਾਰਾਂ ਚੈਨਲ ਮੁਸਲਸਲ ਬੇਹਯਾਈ ਫਾਸ਼ੀ ਨੂੰ ਪ੍ਰਮੋਟ ਕਰ ਰਹੇ ਹਨ। ਮੈਂ ਸਲਾਮ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਜਟਕੇ ਬਜ਼ੁਰਗੋ, ਦੂਰ ਦਰਾਜ਼ ਤੋਂ ਰੁੱਖੀ ਸੁੱਖੀ ਖਾ ਕੇ ਹਲਾਲ ਦੀ ਕਮਾਈ ਨਾਲ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਮੁਹੰਮਦ ਦਾ ਦੀਨ ਪੜ੍ਹਾਉਣ ਵਾਲੇ ਹੋ, ਤੁਹਾਡੇ ਜ਼ਮੀਰ ਨੂੰ ਸਲਾਮ, ਤੁਹਾਡੀ ਫਿਕਰ ਨੂੰ ਸਲਾਮ। ਇਹ ਹਜ਼ਾਰਾਂ ਅਹੁਦੇ, ਇਹਨਾਂ ਤੋਂ ਕੁਰਬਾਨੇ ਅਹੁਦੇ ਤੇ ਬੜੇ ਤੇ ਨਿੱਕੀ ਜਿਹੀ ਚੀਜ਼ ਹੈ, ਬਹੁਤ ਛੋਟੀ ਚੀਜ਼ ਹੈ ਮੁਸਤਫਾ ਦੇ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਨਜ਼ਦੀਕ। ਵੱਡੀ ਚੀਜ਼ ਕਿਹੜੀ ਹੈ? ਕਿ ਕਮਲੀ ਵਾਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ।
مدینے والا بولو مدینے والا اولاد دی تربیت کس انداز نال کری اللہ دا قرآن فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءنا ونساءكم وانفسنا وانفسكم ثم نبتغل فنجعل لعنة الله على الكاذبين کدے کدے قرآن تے بھی ذرا محبت نال سبحان اللہ کو جڑا بندہ اس نصیب تو ماروں میں منہ تلے کرے باقی ذرا محبت نال بولو میرے نبی دے پیارے غلامو اللہ دا حبیب نبیاں دا سلطان رسولاں دا امام اشارہ کرے شجر و حجر نال چل پون اشارہ کرے ٹپا سورج پلٹ کے سلامی دےوے اشارہ کرے رحمت کونین علیہ السلام ٹپا سورج پلٹ کے آندا اے چنٹ چک اپنے جگر دا ٹکڑا پیش کر کے رسول مختار نو سلام پیش کردا اے او نبی اپنی نسل پاک دی تربیت کس طرح پہ فرما دے نے اللہ دا قرآن اعلان فرما دے فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم ونساءكم وانفسنا وانفسكم ثم نبتغل فنجعل لعنة اللہ علی الکاذبین میرے نبی دے پیارے غلاموں بات چلدی چلدی نبوت دیاں آفتاب دیاں کرناں جدو زمانے وچ پھیلنیاں شروع ہوئیاں جہالت نے جدو علم دا روپ لے لیا ہر طرف رسول مختار دی عظمت دے رفعت دے ڈنکے بجنا شروع ہوئے وحشت بربریت دے جنگل ختم ہو گئے جہالت دے بربریت دے جناب کچڑ مکنا شروع ہو گئے آفتاب نبوت دیاں کرناں جدو زمانے دی دھرتی معطر منور کرن لگیاں اپنے بگانے بن کے رسول اللہ دے دربار وچ وفد دی صورت چاندے گئے کوئی کارواں نجران تو آیا کوئی کارواں افغانستان تو آیا کوئی ہندوستان تو آیا لوگ آندے گئے اپنے اپنے وجود دے اندر محمد عربی کریم علیہ الصلوۃ والسلام دے دین دے ہوئے کھڑیو گلشن دیاں خوشبواں نال قلب و ذہن معطر کر دے گئے ایک قافلہ نجران تو آیا انہوں نے اپنی بپتا سنائی ہے اپنے انداز نال جیویں او آئے میرے کریم آقا نال گفتگو شروع ہوئی او اپنی ضد تے اڑ گئے اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام گفتگو فرما رہے نے ہن خود سوچو تیری خواہش ہے تیرا محبوب ڈھیر نہ بولے تیری خواہش ہے محبوب تکلیف نہ کرے رب فرمایا محبوبا انہاں نوں کی پتا تیریاں عظمتاں تے رفاتاں دا محبوب انہاں نوں آکھاؤ گل مکائیے آؤ تساں وی اپنے بچے لے آؤ میں وی اپنے بچے لے آنا تساں وی اپنی جاناں لے آؤ میں وی اپنی جاناں لے آنا تساں وی عورتاں لے آؤ میں وی عورتاں لے آنا آؤ پھر بیٹھ کے ایتھے اللہ دے حضور دعا کرنے آ جڑا جاہل جھوٹا ہوئے گا او دی تباہی مقدر بن جائے گی اور جدا تعلق بارگاہ کے قدس نال اچا ہوئے گا اللہ فتح و نصرت نال نوازے گا پیکج کیسا اعلان کیسا خود اندازہ کرو لڑائی کا دیتے گفتگو کا دیتے توحید تے گفتگو تھوڑا جہا ہولی بولو گفتگو توحید تے بحث موضوع بحث توحید مسئلہ توحید دا اللہ اے عجیب بات ہے تیریاں حکمتاں تو جانے لڑائی توحید دی اللہ اے جڑے عیسائیاں دا وفد آیا ہے انہاں دی کوئی قوت گویائی چھین کے گونگا چکر ہولی بولو
ताकि पिछलियां नूं पता लगे जिहड़ा तौहीद नूं ना मन्ने गुंगा हो के मरदा है। बोलो या अल्लाह, ये जमीन दा सीना पाड़ के गर्क कर दे ताकि पता लगे जिहड़ा खुदा दी तौहीद दा मुनकर होवे गर्क हो के मरदा है। अल्लाह आसमान तू को बिजली सट साड़ दे पता लगे जरा तौहीद नू ना मन्ने सड़ के मरद है। वाबे नियाज फरमाया मैं अल्लाह का मुल्ला नहीं, ये अल्लाह है मुल्ला। बंदे मार के तौहीद दा नारा मुल्ला लावे, लोगां दे बच्चे कटवा के मरवा के तौहीद दा नारा मुल्ला लावे। तौहीद बचावन दा फलसफा पुछना है तां करबला दे शाह सवार हुसैन इब्ने अली नूं पुछ। लोगां दे बच्चे मारन नाल तौहीद नहीं बचदी, अकबर नूं दूला बना के कटावन नाल तौहीद बचदी है। असगर दी आखरी गिचकी सुननी पैंदी है, मासूम जनाबे औनो मुहम्मद जियां कलियां मछलियां जांदियां ने, कसम है रब दी आले रसूल दे गुलशन दियां पत्तियां बिखर दियां ने, लेकिन ए फिर निखार दिल ते आंदा है। ओ सब कुछ लुटा के भी सजदा है शुक्र रहमान दे हुजूर करके आंदे ने, हर शय लुट गई है कट गई है लेकिन तेरा शुक्र है मुहम्मद अरबी दा दीन बच गया है। हुण तुसा खुद इरशाद फरमाओ, तुसा दसो तौहीद रब दी तौहीद, बोलो तौहीद, फिर बोलो तौहीद रब दी। लड़ाई तौहीद ते, बहस तौहीद ते, गुफ्तगु तौहीद ते, अल्लाह मार के तौहीद बचा। फरमाया मैं दसना है तौहीद मेरी है, बचावन लई नस्ल मुहम्मद अरबी ने पाली है। तौहीद खुदा दी है, तहफ्फुज करन लई हुसैन इब्ने अली। मेरे करीम आका दे प्यारे गुलामो हुसैन तू भी चल, हसन तू भी चल, जहरा तू भी चल, अली तू भी चल, जाना किथे वे? अज खुदा दी तौहीद बचावन जा रहे आ, खुदा दी तौहीद दे तहफ्फुज लई खानदान रसूल आ रहे आए। फिर क्यों ना आखिए अल्लाह अल्लाह नबी का घराना, ये घराना वरा उल वरा है। बोलो अल्लाह अल्लाह नबी का घराना, ये घराना वरा उल वरा है। सारे बोलो अल्लाह अल्लाह नबी का घराना, ये घराना वरा उल वरा है। कोई जबान खामोश ना रहे, अल्लाह अल्लाह नबी का घराना, ये घराना वरा उल वरा है। इसमें हसनैन है सैयदा है, इस घराने में मुश्किल कुशा है। बोलो इस घराने में मुश्किल कुशा है, इसमें हसनैन है सैयदा है, इस घराने में मुश्किल कुशा। मेरे करीमा काले सलातो सलाम दे प्यारे गुलामो, जदों अपनी औलाद दी तरबियत सही नाज ते करांगे, जदों टारगेट सही पेश करांगे, जदों मंजिल दा तायुन सही करांगे, फिर मामा नूं पुत्रा नाल गिले नहीं होवनगे, फिर बाप नूं बेटे तो शिकवा नहीं होवेगा, फिर भैणा नूं वीर ते गिला नहीं होवेगा, फिर भाइयां नूं भैणा ते भैणा नूं भाइयां ते दुख नहीं होवेगा। ए माशरे दी बर्बादी ते तबाही दा राज वी फिजिक्स कैमिस्ट्री लई ते आला उस्ताद है, मैथमेटिक्स लई ते आला टीचर है, इंग्लिश लई ते आला टीचर है, और जनाबे वाला असरी तालीम लई ते आला इदारा है। लेकिन जदों तीन दीवारी आंदी है किसी की ख्वाहिश के फलां गली विच औरत कुरान पढ़ांदी ओदे कोल पढ़ लो, तीन दी केड़ी जरूरत है? चंद किताबां पढ़ियां ते फिर जनाबे वाला सारियां चीजां दा पता लग गया। ए
معاشرہ بربادی تے تباہی دی جانب جڑا مسلسل جاری ہے وجہ اے گی ہے کسے نو اپنے جناب والا اپنے حقوق دا پتہ نہیں ہے اپنی خیرت حمیت دی حدود و قیود دا پتہ نہیں ہے میرے نبی اے کائنات دے پیارے غلام ہو اللہ دا جلیل القدر نبی کائنات دا مالک نبی اس دھرتی دی تخلیق دا باعث نبی اللہ دا محبوب نبی سارے نبیاں دا سلطان نبی اپنے بیٹے حسین نو دین لئی پالے حسن نو دین لئی پالے شہزادیاں نو دین لئی پالے تے پھر جدو تیری میری واری آوے اساں تجارت لئی اساں بزنس لئی اساں سیاست لئی اساں مختلف امور لئی آ اپنی نسل نو دین لئی پال اے ساریاں چیزاں محمد عربی دے غلام دے قدماں وچ لوٹن گیاں حیثیت بالکل ثانوی ہے مطلب یہ نہیں ہے کہ ساریاں چیزاں چھوڑو ہر شے کرو لیکن تساں ویکھو آخر صوفہ دی یونیورسٹی کیسی استاذ وی ایک نصاب وی بولو پھر بولو استاذ وی نصاب وی کلاس وی کوئی جناب والا فاتح روم بنیا کسے نے قسطنطنیہ فتح کیتا کسے نے افریقہ دے جنگلاں وچ ڈیرے لائے کسے نے باری بیڑے دریاواں دے پیٹ اندر اتار کے محمد عربی دے دین دا نعرہ لایا دست تو دست دریا بھی نہ چھوڑے ہم نے بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم آج آسمان دیا نظرہ ڈھونڈ رہی نے او امت کدھر مر گئی ہے جڑی پھٹے پرانے کپڑے پا کے معاشرے وچ قدم رکھے بادشاہاں دیا قباماں لوچے ظالماں دے گربان لوچے درندیاں دیا زباناں گتی چو نکالے آج دے بھگیاں بلیاں کیوں بن چکیاں نے وجہ کی ہے جدو دین تو ہٹ دے جاواں گے بربادی تباہی مقدر بن دی جائے گی تو خود تجزیہ کر امت مسلمہ دا ہر دن ذلت رسوائی والا ہے کہ نہیں تینو کیا اس بات تو خبر نہیں ہے کہ برما دی بیٹی چیخو پکار کے چیخو پکار نال آسمان دا کلیجہ پھاڑ چکی ہے زمین دا سینہ پھٹ چکیا ہے دساں کیڑے حاکم دے کنا وچ جوری گی ہے میرے کریمہ کا علیہ السلام دے پیارے غلاموں کیا تو بے خبر ہے میرے نال کروڑ درجے تیرے بچے سیانے مواصلاتی سسٹم نال سیٹلائٹ سسٹم موبائل کمیونیکیشن دے ذریعے ورلڈ نو اپنی انگلی دے تلے رکھن والا بچہ اتنا حساس تے سینسٹیو اپنے حجرے چ کمرے وچ بہ کے اپنی چیئر تے ورلڈ نو او جناب والا اپنی نظراں دے سامنے ملاحظہ کر رہے اتنا حساس تیرے میرے مزاج دے مطابق اجے دنیا پیچھے وے نوجوان پڑھے لکھے نو پوچھ کتھے پہنچ چکے ہیں لیکن شاید تعلیم تے اگے آ گئی ہے تہذیب پیچھے رہ گئی ہے تعلیم تے تہذیب جتھے کٹھی ہوندی ہے او دا نا ہی ٹٹی چٹائی تے محمد دے دین دی درسگاہ ہولی بول جتھے آ کے کٹھی ہوندی ہے تہذیب تے تعلیم جڑ جاندی ہے اپنی ملت پر قیاس اقوام مغرب سے نہ کر خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی ان کی جمعیت کا گئے ان کی جمعیت کا گئے ملک و نسب پر انحصار قوت مذہب سے مستحکم ہے جمعیت تیری دامن دی ہاتھ سے چھوٹا تو جمعیت کہاں جمعیت ہوئی رخصت تو ملت بھی گئی عزت ہے محبت کی قائم اے کیس حجاب محمل سے محمل جو گیا عزت بھی گئی غیرت بھی گئی لیلا بھی گئی پھر کچھ ہاتھ نہیں آندا پھر بہ کے روندی ہے دنیا تو آپ سیاڑا موبائل کمیونیکیشن ساڈی تک موبائل دی بیل بھی اگا پیچھے کر دے تو سانو وہ سیدھی کرنی نہیں آتی تے نوجوان اپریشن کر کے رکھ دے لیکن دس اس ایڈوانس ٹیکنالوجی دے دور وچ جس دور وچ یورپ دا تراشا ہویا کردار لادینی قوتاں دے فریم وچ فٹ کیتی ہوئی ملالا انگلی ہلاوے دعا
دنیا دا بغیرت میڈیا لائیو کوریج دیندا کہ نہیں؟ تساں دسو بولو. لادینی قوتاں دے فریم اندر فٹ کیتی ہوئی ملالا، ملالا جیسا کردار، انگلی ہلے، لائیو کوریج ملے. وائس آف امریکہ کیا، سی این این کیا، بی بی سی کیا، سارے تے تیرے ملک دے بھکاری چینل کیا لائیو کوریج دین دین کی نہیں؟ بولو، پھر بول، پھر بول. انڈیا وچ اگر کوئی لالی ووڈ دی بے حیا اداکارا دے گھر بغیر شوہر تو اگر بیٹا پیدا ہوئے تے دنیا دے چینل لائیو کوریج دین دین کی نہیں؟ تیرے اسلام آباد دے اندر حاکم، ثابت حاکم دی رکھیل عدالتاں دے اُتے اپنے گندی جُتی رکھ کے لتاڑ کے وکری دا نشان بناوے، او دی گردن دا تل لائیو کوریج نال وکھایا جاندا کہ نہیں؟ بول. شارجہ وچ چھکا لگے، آسٹریلیا وچ چوکا لگے، قذافی سٹیڈیم تو بنت حوا دا رقص و سرود لائیو چلدا کہ نہیں؟ لیکن دساں جس بے حیا ماحول اور گھٹیا میڈیا دا اے کردار اے، اونوں 60 لاکھ بندہ عاشق رسول تے غازی اسلام دے جنازے والا کیوں نظر نہیں آیا؟ صرف شریف آدمی سبحان اللہ بولے. کیا اے گلاں سمجھاون لئی کچھ زیادہ تحقیق دی ضرورت اے؟ انہاں مدارس دی صرف ایہی کوالٹی اے، اسا تیرے بارگاہ وچ تیری منزل تے تیری عظمت پیش کرنے آ، بھلا نہ پھر. اپنا مقام سمجھ، تیرا مقام کتنا اچھا ہے، کتنا اعلیٰ ہے. قسم رب کعبہ دی کتنی عظمتاں والا ہے خدا، لم یزل کا دست قدرت تو زبان تو ہے، یقین پیدا کرے غافل کے مغلوب گما تو ہے. پرے گئے چرخ نیلی فام سے منزل مسلمان کی، ستارے جس کی گردے راغوں وہ کارواں تو ہے. سبق پڑھ پھر صداقت کا، عدالت کا، شجاعت کا، لیا جائے گا تجھ سے کام دنیا کی امامت کا. اسا تیری بارگاہ وچ تیرا بھلو یا راہ پیش کرنے آ، ایک ڈیوٹیاں سڈے اکابرین بزرگاں نے لائیاں. آؤ اگے نہ جائیے مغرب چھیرا جے، واپس آؤ مشرق وال. روشنی جی روشنی، اقبال نے کیڑی سونی گل کیتی سی، میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے میرا وطن وہی ہے. پھر بولو. اے بدماش میڈیا لائیو کوریج دے وے، دساں اونوں برما دی بیٹی معصوم مردی چیخ دی سنائی نہیں دے رہی؟ نکے نکے بچیاں نو کرنٹ لا کے ماریا جا رہے ہیں، کیڑے میڈیا دی اکھ ویکھے جاگ دیو؟ فلسطین دی بیٹی دے چیخو پکار کرن دے باوجود یہود دے ٹینک چڑھ گئے، کس نے آگو بقا کیتی، کس نے رولا پایا؟ کشمیر دی بیٹی 70 سال تو چیخو پکار کر رہی ہے، کس نے سنیا ہے؟ لیکن دنیا دا خناس خلیز، بے حیا بدترین خلیز حکمران، تیل دیا کنویاں تے ناز کرن والا بے حیا خلیز ابن خلیز، 20 کلو دی تلوار دے کے ٹرمپ نال نچدا نظر آ رہے. دنیا دے 40 بے ضمیر حکمران پرچیاں لکھ کے اودے اگے گونگے بن کے بیٹھن، جے ایدی صدر محترم دی تقریر ختم ہوئے اے بھونک بازی بند کرے تے اسی اپنیاں بپتا سنائیے. تیرے ملک دے 9 مولود تے کرپشن وچ گجے ہوئے حاکم دی زبان نو نہ انج تالے لینے، چند ریالاں نال ادا ضمیر خریدیے، جویں پرچیاں لکھ کے گئے اوویں واپس پا کے آ رہا، کسے دی بات نہیں کر سکیا. ماں کا قسم ہے رب دی، کاش ٹرمپ تے اوباما نال پرچیاں لکھ کے گل کرن دی بجائے قرآن دیاں ایتاں لکھ کے گل کردا، اونوں پتہ لگدا محمد عربی دی امت دا چوکیدار آیا ہے. ادو ہو سکتا ہے جدو قرآن کے دین نال اٹیچ ہوئے بندہ. آج کئی لوگاں نے کرپٹ حکمرانہ نو کانج پھوک ماری، تو سامی طیب اردگان ہو، طیب
سپردگان ہو تو بھی جیٹی روڈ دے راہی لاہور چل دیکھی استقبال کیویں دے تیریاں گڈیاں تھلے لوگ کیویں سر دیں دے البتہ لوگاں تے نہیں دیتا لالا موسیٰ چ معصوم بچے کچلے گئے توجہ ہے طیب اردگان نہیں بن سکے کیوں طیب اردگان ٹوٹی چٹائی تے بہ کے محمد دین پڑھ کے حافظ قرآن بن کے اپنی سٹرگل دا آغاز اپنے ابے دی قبر تے فاتحہ پڑھ کے کردا اے تے اپنی فاتحہ ناشان تو بعد اپنے ابے دے قدماں وچ کھڑے ہو کے آ کے پھر فاتحہ پڑھ کے شکر ادا کردا اے جو ہے کہ نہیں کہ دنیا جان دی ہے جنہ داتا صاحب دیا چادر پکڑ کے رو رو کے حکومت منگیاں اج میاں شریف دیا اکھاں دے ہنجو بھی سانو یاد نے تے پتراں نو جدو دی آلے سعود دی جھولی چو نکل کے واپس آئے نے انہاں دے فیڈر دی ایسی چس ملی ہے کہ داتا صاحب جانا نصیب نہیں ہویا آخری سٹاپ داتا صاحب ہے مگر توفیق نہیں ملی اساں مدت تو آکھ رہے ہیں ظالمو سن لو جے میرا داتا رب دی بارگاہ وچوں حکومت لے کے دے سکدا ہے تے پھر حکمراناں دیاں گردناں مروڑ وی سکدا ہے میرے کریم آقا علیہ السلام دے پیارے غلامو اقتدار دا نشہ وزارتاں دی مستی اے مکن والی ہے محمد عربی دے عشق دا نشہ دار تے چڑھ کے بھی نہیں مکدا اے ایسا نشہ اے ختم نہیں ہوندا آکھنا اے چانا 20 کلو تلوار دے کے ٹرمپ نال نچ رہے مینوں زیادہ غصہ اس ریالی ملاں تے وے اس ریالی ملاں تے غیبانہ جنازے تے نعرے لاون والا امریکہ کا جو یار ہے بولو کدے منصورہ کدے نشیرہ کدے کتے نعرہ لگے امریکہ کا جو یار ہے بول پھر بول پھر بول او نعرہ لاون والے ادو انہاں دیاں زباناں گنگ کیوں ہو گئیاں جدو ٹرمپ نال سعودی عدازانی حاکم نچدا نظر آیا 125 میٹر دی کشتی دتی گئی 20 کروڑ ڈالر اونوں تحائف دتے گئے او دے نال نچ کے اپنی تہذیب تے اپنی عزت تے اپنے وقار نو لوگاں نے ختم کر دیتا لیکن اساں نے بد نصیبو تہاڈا تعلق کل وی سعود دا یہود نال ہی او ویلا دور نہیں ہے جدو محمد عربی دے غلام اس ٹٹی چٹائی تے بیٹھن والے میدان عمل چ نکل کے پھر آقا دی عزت تے عظمت دا پارا دیون دا حق ادا کرن گے اے سبق حسین دی درس حسینی منزل حسینی اپناون والے لوگ اپنی کامیابیاں کامرانیاں دے راستے جڑے خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیم پاک دے نال جڑے جناب تعین کر چکے نے کامیابیاں مقدر بنن گیاں حالات و واقعات بدل دے رہن دے نے اللہ دا قرآن اعلان فرماندا ایم سسکم کرح فقد مسل قوم کرح مثل وتلک الایام نداولها بین الناس حالات دی کشتی جناب مڑ دیئے اے جناب والا گھمر کھیر چو نکل دیئے اے طوفان تھم جان دے رہے انسانیت کدے زخمیوں دیئے کدے قتل تو دوچاروں دیئے لیکن کدے طوفان بادہ اے دیتے آندہ ہے پھر طوفان جناب والا پھر ٹل دے بھی نے اے طوفان آدھا رخ موڑ دے بھی نے جد رسول اللہ دی غلامی تے فخر تے نازوں دائے آؤ انہ اپنے اکابرین عالمگیر فکر دے حاملین لوگانو سامن رکھ کے اپنی نسل دی صحیح تربیت کر کے دسیئے میرے کریم آقا علیہ السلام نے اپنے پیارے بیٹے حسین دی تربیت کی تھی بیٹا تیرا پلنا بھی دین لئیے تیری پڑھائی بھی دین لئیے تیری طاقت بھی دین لئیے تیری عفت جڑی عظمت بھی دین لئیے پھر حسین ابن علی نے اپنے بچیانو نال لے کے مدینہ جیا پاک وطن چھوڑ کے کربلا دے ریگ زاراں وچ ڈیرے لگا کے تساں دسو
ਬੜੀਆਂ ਗੱਦੀਆਂ ਤੇ ਬੈਠਣ ਵਾਲੇ ਸੱਜਾ ਦਾ ਨਸੀਨੋ, ਓਏ ਮਿੰਬਰਾਂ ਤੇ ਬੈਠਣ ਵਾਲੇ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਦੀਨ ਦੇ ਚੌਕੀਦਾਰੋ, ਓ ਨਕੀਬੋ ਖਤੀਬੋ ਨਾਤ ਖਾਨੋ, ਓ ਚੌਧਰੀਓ ਮਲਕੋ ਨਵਾਬੋ, ਓ ਤਾਜਰੋ ਬਿਜ਼ਨਸਮੈਨੋ, ਦੱਸੋ ਜਦੋਂ ਦੀਨ ਨੂੰ ਲੋੜ ਪੈਂਦੀ ਏ ਹੁਸੈਨ ਮਦੀਨੇ ਜਿਹਾ ਵਤਨ ਲੁਟਾਉਂਦਾ ਕਿ ਨਹੀਂ, ਅਕਬਰ ਜਿਹਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਕਟਾਉਂਦਾ ਕਿ ਨਹੀਂ, ਮਾਸੂਮ ਅਸਗਰ ਦੀ ਜਨਾਬੇ ਵੱਲ ਆਖਰੀ ਖਿਚਕੀ ਸੁਣਦਾ ਕਿ ਨਹੀਂ, ਭਾਈ ਅੱਬਾਸ ਦੇ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਕਰਾਉਂਦਾ ਕਿ ਨਹੀਂ, ਉਹਨੂੰ ਮੁਹੰਮਦ ਨਾਲ ਇਸ ਧਰਤੀ ਨੂੰ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਉਹ ਅਜ਼ਮਤਾਂ ਰਿਫਾਤਾਂ ਫਰਾਗਮ ਕਰਦਾ ਕਿ ਨਹੀਂ। ਫਿਰ ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਪੁੱਛਣਾ ਚਾਹ ਰਹੇ ਨੇ, ਮੇਰਾ ਤੇ ਨਾਨਾ ਵੀ ਨਬੀ ਹੋਵੇ, ਵਤਨ ਮਦੀਨਾ ਹੋਵੇ, ਅੰਮਾ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਹੋਵੇ, ਚਾਦਰ ਤਤਹੀਰ ਦੀ ਮਲਕਾ ਹੋਵੇ, ਜੰਨਤ ਦੀ ਵਾਰਿਸ ਹੋਵੇ, ਬਾਬੁਲ ਇਲਮ ਦਾ ਬੇਟਾ ਹੋਵਾਂ, ਮੈਂ ਅਲੀਜ਼ੁਲ ਮੁਰਤਜ਼ਾ ਦਾ ਲਖਤ ਜਿਗਰ ਹੋਵਾਂ, ਉਸ ਕਾਰੀ ਦਾ ਪੁੱਤਰ ਆ ਜਿਹੜਾ ਇੱਕ ਰਿਕਾਬ ਵਿੱਚ ਪੈਰ ਰੱਖੇ ਦੂਜੀ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕੁਰਾਨ ਖਤਮ ਕਰ ਲੈਂਦਾ ਹੈ। ਮੈਂ ਤਾਂ ਨਾਨੇ ਦਾ ਦੀਨ ਬਚਾਉਣ ਲਈ ਮਦੀਨਾ ਛੋੜਿਆ, ਰੋਜ਼ਾ ਰਸੂਲ ਤੋਂ ਵੀ ਦੂਰ ਹੋਣਾ ਬਰਦਾਸ਼ਤ ਕੀਤਾ, ਕਾਬੇ ਦੀ ਹੁਰਮਤ ਨੂੰ ਪਾਮਾਲ ਹੋਣ ਤੋਂ ਬਚਾਇਆ, ਰੋਜ਼ੇ ਦਾ ਤਕੱਦਸ ਬਚਾਇਆ, ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਯਜ਼ੀਦੀ ਕੁੱਤਿਆਂ ਦੇ ਖੂਨ ਨਾਲ ਰੰਗੀਨ ਹੋਣ ਤੋਂ ਬਚਾਈਆ, ਮੈਂ ਔਰਤਾਂ ਦਾ ਤਕੱਦਸ ਬਚਾਇਆ, ਮਦੀਨੇ ਦੇ ਬਾਸੀਆਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਬਚਾਈ, ਮੈਂ ਰਸੂਲੁੱਲਾ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਬਚਾਈਆਂ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਦੀ ਆਬਰੂ ਬਚਾਈ, ਇਸ ਲਈ ਕਿ ਯਜ਼ੀਦੀ ਤਰਿੰਦੇ ਲੁੱਟਣਗੇ, ਬਰਬਾਦੀ ਫੈਲਾਵਣਗੇ, ਤਬਾਹੀ ਦਾ ਬਿਗਲ ਵਜੇਗਾ। ਹੁਸੈਨ ਮਦੀਨਾ ਛੋੜ ਕੇ ਮੱਕੇ ਆਇਆ, ਕਾਬੇ ਦੀ ਹੁਰਮਤ ਨੂੰ ਬਚਾਇਆ, ਰੋਜ਼ਾ ਰਸੂਲ ਦੀ ਹੁਰਮਤ ਨੂੰ ਬਚਾਇਆ, ਕਰਬਲਾ ਦੀ ਧਰਤੀ ਵਿੱਚ ਡੇਰਾ ਲਾਇਆ। ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਹਨਫੀਆ ਆਖਦੇ ਨੇ, ਇਬਨੇ ਉਮਰ ਆਖਦੇ ਨੇ, ਇਬਨੇ ਜ਼ੁਬੈਰ ਆਖਦੇ ਨੇ, ਇਹ ਪਿਆਰੇ ਹੁਸੈਨ ਰੱਬ ਦਾ ਨਾਂ ਹੀ ਦੱਸਦਾ ਸਹੀ, ਰੁਕਦਾ ਵੀ ਨਹੀਂ, ਥੰਮਦਾ ਵੀ ਨਹੀਂ, ਆਖਿਰ ਵਜ੍ਹਾ ਕੀ ਏ? ਪਾਕ ਹੁਸੈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਨੂੰ ਡੱਕਣ ਵਾਲੇ ਹੋ, ਮੈਂ ਰੁਕ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਕਿਉਂਕਿ ਹੁਕਮ ਨਾਨੇ ਪਾਕ ਨੇ ਖਾਬ ਚ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਏ। ਇਬਨ ਕਸੀਰ ਆਖਦੇ ਨੇ, ਰੋਕਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਹੁਸੈਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਰੁਕਣਾ ਨਹੀਂ।